السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ آج میں آپ کو بتاؤں گا کہ کچھ لوگ ذہین ہوتے ہیں، فتین ہوتے ہیں، بہت ہی ایکٹیو ہوتے ہیں اپنے کام کے معاملے میں، پڑھائی کے معاملے میں، اپنے کاروباری بزنس جو معاملات ہوتے ہیں وہ بہت اچھے چلا رہے ہوتے ہیں، لیکن یکا یک ان کی طبیعت خراب ہونا شروع ہو جاتی ہے، ان کی میموری کام نہیں کرتی، ان کی جو ڈیلنگ ہوتی ہے لوگوں کے ساتھ وہ بہت ہی غلط ہونا شروع ہو جاتی ہے۔ بعض دفعہ وہ اتنے گوشہ نشین ہو جاتی ہیں کہ کسی کو ملنا پسند نہیں کرتے، یا وہ گھر سے باہر بھاگ بھاگ کر نکلتے ہیں، ان کو پتہ نہیں چلتا کہ میں کیا کر رہا ہوں، کئی رات وہ سوتا نہیں ہے مریض۔ یہ دماغ پر ان کے جادو کیا جاتا ہے، یہ حسد کا بہت ہی اوپر والا درجہ ہوتا ہے۔ جو لوگ حسد کرتے ہیں ان کے ساتھ وہ یہ جادو کرواتے ہیں کہ یہ اپنی زندگی میں اتنا کامیاب جا رہا ہے، یہ پڑھنے میں بچہ یا بچی بہت اچھا ہے، یہ کاروبار میں بہت اچھا ہے، یہ اپنی نوکری میں بڑا اچھا ہے۔ اس کے جو قریبی کولیگ اس کے ہوتے ہیں وہ اس کے اوپر جادو کر دیتے ہیں کہ اس کا جو دماغ ہے وہ کام کرنا چھوڑ دے، تاکہ یہ اپنا یہ جو اس کی کامیابی ہے، اس کی سکسیس ہے، اس کی پاپولرٹی ہے، یہ ختم ہو جائے۔ دوستو اس کے لیے آپ کو میں آج یہ بتاؤں گا بھی، آپ خود بھی کر سکتے ہیں، اور اس کے ساتھ ساتھ آپ نے یہ کرنا ہے کہ میں آخر میں یہ دم آپ کو ریکارڈ کر دوں گا۔ جن لوگوں کا تلفظ صحیح نہ ہو یا جو پڑھ نہیں سکتے وہ میرا دم سنیں، اور ایسے کرنا ہے کہ مریض کے پہلے دائیں کان میں آپ نے یہ دم سنانا ہے اس کو، اور پھر آپ نے بائیں کان کے اندر سنانا ہے، اور 1 ماہ تک آپ نے مسلسل اس کو یہ عمل کرنا ہے۔ انشاءاللہ اللہ کی مہربانی سے وہ دماغ کے اوپر سے اس کے جو جادو کے اثرات ہوں گے، جتنا بھی سخت قسم کا جادو ہوگا وہ سارے کا سارا ختم ہو جائے گا، اور اس کے ساتھ ساتھ وہ مریض ٹھیک بھی ہو جائے گا۔ حضرت خارجہ بن سلت رضی اللہ تعالیٰ عنہ کے چچا جب مسلمان ہوئے تو نبی صلی اللہ علیہ وسلم سے اجازت لے کر جب وہ واپس جا رہے تھے تو اس وقت وہ کیا دیکھتے ہیں کہ ایک راستے میں قبیلہ آتا ہے، اس کے اندر ایک بہت ہی خوبصورت جوان ہے، لیکن وہ سنگلوں کے ساتھ جکڑا ہوا ہے۔ انہوں نے پوچھا یہ کیا ماجرا ہے؟ تو بتانے والوں نے بتایا کہ اس کا دماغ ٹھیک نہیں ہے، دماغی طور پر یہ پاگل ہو چکا ہے، لہٰذا اس کا ہم نے بہت ہی علاج کروایا، یہ ٹھیک نہیں ہوا، یہ بہت تنگ کرتا ہے، اور بعض دفعہ لوگوں کو مارنا شروع کر دیتا ہے، نقصان پہنچانے کی یا خود اپنے آپ کو نقصان پہنچانے کی کوشش کرتا ہے، کیونکہ یہ اس کی سمٹمز کے اندر ہی ہوتا ہے کہ یہ مریض بعض دفعہ خودکشی کی کوشش بھی کرتا ہے اور لوگوں کو نقصان پہنچانے کی کوشش بھی کرتا ہے، لیکن اس کے بس کی بات نہیں ہوتی، یہ اس کے اوپر جادو کے اثرات ہوتے ہیں، جس کی وجہ سے اس کا دماغ معاف ہوتا ہے، اس کو پتہ نہیں چل رہا ہوتا کہ میں کیا کر رہا ہوں۔ تو خارجہ بن سلت رضی اللہ تعالیٰ عنہ نے سورۃ الفاتحہ پڑھ کر اس کے اوپر دم کرنا شروع کیا، اور 3 دن کے اندر وہ مریض ٹھیک ہونا شروع ہو گیا۔ تو ان لوگوں نے، وہ قبیلہ کافی امیر کبیر تھا، انہوں نے 100 بکریاں حضرت خارجہ بن سلت رضی اللہ تعالیٰ عنہ کے چچا کو دیں تحفے کے طور پر، ہدیہ کے طور پر۔ تو انہوں نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی میں خدمت اقدس میں حاضر ہو کر فرمایا کہ میں نے اس طرح دم کیا تھا، ان لوگوں نے مجھے 100 بکریاں دیے ہیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آپ کے لیے یہ حلال ہے، آپ کے لیے یہ بہت اچھی ہیں، آپ قبول فرمائیں اور اس کو آپ استعمال کر سکتے ہیں۔ بعض لوگ تو لوگوں کے ساتھ فراڈ مارتے ہیں یا ٹھیک دم نہیں کرتے پھر بھی پیسے لے لیتے ہیں، ان کے لیے ٹھیک نہیں ہے، آپ نے محنت کی ہے، آپ کے لیے یہ جائز ہے، آپ لے سکتے ہیں۔ دوستو ایک تو یہاں یہ پتہ چلتا ہے کہ جو کلام کے ذریعے، وظائف کے ذریعے عمل کیے جاتے ہیں، لوگوں کا علاج کیا جاتا ہے، اس کے پیسے لینے بھی مناسب ہیں اور اگر محنت کی جاتی ہے۔ دوسرا یہ کہ سورۃ الفاتحہ کی جو قدر ہمیں پتہ چلتا ہے یہ بہت ہی اعلیٰ ہے، کیونکہ اس وقت سورۃ فاتحہ جب نازل ہوئی تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھا صحابہ کرام کو کہ یہ آیات شفا ہیں، یہ سورۃ الشفا ہے، یعنی یہ تمام بیماریوں کا علاج ہے۔ اس لیے ان کا ایمان بھی پختہ تھا، ان کا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پر اتنی پختگی تھی کہ وہ ان کی بات کو بہت گہرائی سے لیتے تھے، اس لیے انہوں نے ایمان رکھتے ہوئے، پورا اعتماد رکھتے ہوئے سورۃ فاتحہ سے کام لیا تو اللہ نے ان کو سکسیس کر دیا۔ دوستو آپ نے ایسے کرنا ہے کہ سورۃ الفاتحہ 7 دفعہ پڑھنی ہے، اور بسم اللہ کی جو آخری میم ہے، میم کو آپ نے لام کے ساتھ ملا کر پڑھنا ہے، بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ۔
और इसके साथ आपने 3 दफ़ा आयत कुर्सी पढ़नी है और 7 दफ़ा आपने सूरतुल मुमिनून की जो आखिरी आयत है वो आपने पढ़नी है और इसके साथ साथ आपने 7 दफ़ा ही सूरह बकरा की जो आयत है वो आपने पढ़नी है। अव्वल आखिर आपने दुरूद शरीफ पढ़ना है और ये आपने याद रखना है कि ये मरीज़ के आपने दाएँ कान में पहले और फिर बाद में आपने बाएँ कान में पढ़ना है। इंशाल्लाह मरीज़ जितना भी पागलपन उसके अंदर होगा वो सारा खत्म हो जाएगा, दिमाग के ऊपर से जादू के सारे असरात खत्म हो जाएंगे। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون
وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان به فإنما حسابه عند ربنا لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان به فإنما حسابه عند ربنا لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربنا لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربنا لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله فقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم.
آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد